جنگی دهشت‌انگیزی تقدیرسوزی تاجیکان که بعد استقلالیت از نافهمی‌های سرتاسری سر زد و بدبختی‌های کس نادید و گوشناشنید را پیش آورد، با کلی ساکنان تاجیکستان یگان ضرر و زیان وارد ساخت. ولی ضرری از همه وزنی که تأثیر آن 100 ساله ها باقی میماند به ادبیات و ادیبان رسید که عنعنه‌های 1000 ساله ادبیات پرقناوت ما را که به تاجیکان شهرت جهانی آورده بود شکست و گویا قلم چون یراق به دست سلاح به دستان افتاد و کسی که امکان داشت، کسی که مبلغ داشت، کسی که میدان داشت با گویا ادبیات وارد شد و کتاب های زیادی با معنی و به معنی لش و لوش زیادی پیشنهاد گشت و یکی از سبب های اصلی از ادبیات دور شدن مردم ما و از میدان بیرون شدن کتاب شاید همین گشته باشد که اصلاحیان بسیار وزنی افتاد. در چنین یک روز ما همراه بابای حاجی سمندر جوشان جنت شود که شوخی کنان ما رو عتیق علی سمندر نام بردیم و ساکنی همین محل بودند. اصلا آنها زاده فیض‌آباد و ساحه خود دیگر زندگی کردن و ما دست نداد و به تجارت دست زدیم و همراه او از دور و نزدیک بعضی محصولاتی به این محل رو از دیگر جا می آوردیم و از اینجا به دیگر محل برده زندگی همان رو پیش می بردیم. در چنین یک روز ما همراه بابای حاجی سمندر در محل گلستان پایتخت از خانه برآمده راه را عبور کرده جانب سیرکی دولتی گذشتیم و اونجا که ایستگاه مرکزی اصلا پایتخت به حساب می رود از جانب فرانتپا پزیک‌های مشهور زمان شوروی سالهای اول استقلالیت فعالیت داشتند، مسافران رو برده می آوردند و یک چنین اتوبوسی مسافربر آمد و از ایستگاه یعنی از ما عبور کرده ایستاد و ناگهان از در پیش او خیراندیش شاعر امروز مشهور آوازه‌دار کشور فرآمده ما رو اشاره کرد که جانب او به حرکت داریم و ما البته به استقبال او برآمدیم. همون روز اون چنان آخری تیر ماه اگر خطا نکنم سال 1995 بود. اون چنان خنک بود که چخلی که در عرفیت میگویند اگر توف میکردی تا به زمین نرسیده یخ میکرد. خیراندیش فرو آمد و با یک شوق شوری که گویا یگان مژده ناگهانی رو به ما میرسانده باشد گویا با پرواز به استقبال ما آمد. بعد سلام علیک گفت که شاعر مردم اگر گپی در دلش پیدا شده را به یگان کس نرساند نگوید تلخش میکفد. برای همین من شما رو دیده روی دلم روشن شد، چون که از دیروز یک حادثه عجیبی شد که چون لطیفه در وجود من علنگه میزند، جوش میزند، به همه دنیا اون رو رساندن میخواهم و یک آدمی که مرا گوش کند یعنی لحظت بردارد پیدا نکردم. وقتی که شما رو دیدم من از راننده خواهش کردم که لحظه اینجا ماشین رو باز دارد تو اون لحظه رو به شما قصه کنم و باز رو همون رو دوام دیم. اصلا خیراندیش یک ایجادکاری عجیب است، یک رفتارهای یک بعضن مناسبت‌های دارد که حقیقتا هم ماندگارند و می‌سزد که اطراف آنها ایجاد پیش بیاریم، بحث و مناظره سازمان بدیم. و بعد او دستی مرا به دست دیگرش دستی بابای حاجی سمندر رو داشته همین خیلی افشانده ایستاده گفت که شما فلان شاعر فرانتپا رو میشناسید؟ ولی اون آدم که اون شب روز
аъзои яке аз дастаҳои бисёр фаъоли майдонҳои ҳарбу зарб буд ва худи ҳамон сол ки қариб 10 китоби мукаммали маҷмуаи эҷодаш пешниҳод ҳам шуда буд. нағз мешинохтем ва бале гуфтем. гуфт ки шоири машҳури мо ки аъзои маҳфили хайрандешам дар Қуронтепа буданд, гуфт соли равон ҳақиқатан муваффақиятҳои бисёр зиёд ба даст овард, вале дар баробари ин як шикасти даҳшатангезе ҳам ба сарашон омаду, вале ба ҳар ҳол ӯ ки бисёр марди ҷасур аст, новбаста ба он ки сину солаш аз 70 убур карда бошад ҳам якчанд моҳ пеш аз нав оиладор шуданд, зани ҷавон гирифтанд ва ҳамон шаб рӯзҳо баъзе муносибатҳои нохуб байни ҷумҳурии ҳамсояамон Ӯзбекистон пеш омада буд ва Ӯзбекистон барои мардуми мо виза эълон кард, яъне рафтуҳои озодро садроҳ шуданд ва мега ҳамин шоир дишаб дар ҷогаи янга даромаданӣ мешавад ки ӯ худашро ба кӯрпа мепечонаду яъне аз шоир дур рафтан мехоҳад ва шоир аввалан ҳайрон мешавад, баъд табассум мекунад, мегӯяд занак ин чӣ қилиқай, ин чӣ ҳилай, ин бо чӣ гапи навай ки ту пайдо кардӣ, хеле гап набуд ку. мега набудум не ки худат ба фикр маълим дар гӯши фил хови фуромӯш кардагӣ ки чӣ гапай, чӣ хел ту намедонӣ ки Ӯзбекистон виза ҷорӣ кард дар рафтуҳои мардуми Тоҷикистону Ӯзбекистон. барои ҳамин касе ки виза дорад вориди Ӯзбекистон шуда метавонад, касе ки иҷозат надорад барои ӯ иҷозат нест. ту бози ба зери кӯрпаи ма дуромада истода иҷозатномаи расмӣ дорӣ? бу баъд хайрандеш хандид, гуфт ҳақиқатан ҳам латифаи аҷибам, бо як даст доду гуфт панотон бахдо ки мара дер шуда. ё мардаки хуби хунуки ин аввал ба ин вазъи нобур як пиёла чойи гармат кунем, баъд не як дилем холӣ шид, ма гарм шидам. мегаштуз ки бобои ҳоҷи Самандар ё ки ба ибораи ҳамон шабрӯз аки кали Самандар гуфт хайрандеш дода саросима нашавад, савол пайдо шуд, охи ба савол ҷавоб де майлаш, баъд куҷое мерем бо гаштаирас бо чӣ гап буд? гуфт бобои ҳоҷӣ гуфт ин гапе ки ту задӣ ма ҳам дар андеша мондум, ма ҳамин рӯзои наздик Самарқанд рафтаниям дар давода меёнам ки виза дастрас кунам, ва асло пурсиданиям ки рафти агар аз ҳамон устод аз пири кор бупурс ки агар мо ҳам виза дастрас кунем имкони ба таи кӯрпаи янга даромадан дорем?